نوں من ہما واجہ کہ آ لبزانکی و سوشل جہدکارے، واجہ عظیم دہکان ءَ گوں دزبندی کناں کہ بیتیں واجہ ءِ ازم ءِ سرا گشتانک بداں۔ منتواراں واجہ۔ انچو کہ مئے شخصیت کہ استیں واجہ علی عیسیٰ ایں کہ مئے دیوان ءَ نندوکیں، خاموش، کاموش تب، چیزانی بابت ءَ کہ استیں برانز نہ گروکیں مردم، بلے دومی ایش کہ مئے ادارہ بایدیں لہتیں چیزاں بزانت کہ اے یک بلاہیں اہمیتے داریت۔ انچو کہ ماشاءاللہ اے ما شمئے ادارہ دیت و اے چیزاں دیتاں، ما سک خوشحال بیتیں۔ بلے بلندگو کہ استیں شمئے نزوریں، بزاں مئے گپ وہدے کہ مہلوک ءَ سر نہ بی، مہلوک ءِ گوشاں نہ کپی پہ جوانی ءَ، آ چتو فہمیت؟ بایدیں اے بابت ءَ شما، منتواراں۔ نوکاپ لبزانکی گل ءِ سنگتانی کہ علی عیسیٰ منی نزا علی عیسیٰ ہما شخصیت ایں، اگاں ما بنگیج چہ ہمودا بکناں، چونکہ آئی زند ءِ بابت ءَ بانک ءَ چیزے گپ جت، بلے مارا یاد ایں کہ سید گنج ءِ تہا یک لبزے اتکگ ات، لاماچیں لٹیگ۔ آئی بابت ءَ مخلوق ءَ سک باز ایراد گپت۔ گڑا ما واجہانی گورا شتیں شکایتی صورت ءَ کہ واجہاں شما مارا جال جتا، اے بابت ءَ شما چوں گوں ما کن ات؟ بزاں ما یک ٹکے و مئے ٹک کہ استیں شما اے وڑا پرچا جال جتا؟ آ وقت ءَ وہدے کہ علی عیسیٰ ما دیست، و مارا چتو ڈیلی کو، و مئے مردم چتو ساڑینتنتی، ہما روچا چہ گوشے من واجہ مرید بیتاں۔ تو من زانت کہ اے ٹوئیں کوہے مئے گورا ہست، بلے افسوس کہ ما اشی ساہگا نہ نشتگیں۔ اگاں ما اشی ساہگا بنشتینیں تو ما بازیں چیزے پہ وتی راجا آورتگ و راجا را کستے داتگ۔ پمے ہاتری انچیں شخصیتانی بارہ ءَ سید ءَ گوشتگ کہ ماں سرائش اگاں پیشی سرے زانگ جاہ بکنت، ماں سرائش اگاں پیشی سرے زانگ جاہ بکنت، شاہی شاہان وتی راج ءِ کماشان کناں۔ علی عیسیٰ مئے ہما کماشیں، وہدے سید گنج ءِ چن و لانچ ءَ کہ استے ما کدی کدی شتگیں، ما وا تو بگوئے واجہانی شاگردانی بھی شاگردے کہ استے نزدیکا نہ بیں، بلے ما کہ شتگیں ما دیستہ کہ وتی کارا گوں چتو ہمگرنچ انت۔ آئی ءَ ابید مئے ہما ادبی سرکل ءِ کہ استے مردم کہ بیتگاں، آیاں چہ وڑا واجہ ڈوبارتگاں و وڑ وڑیں واجہانا شگانش جتگ کہ آ ادا گوشگ نہ باں، بلے آئی ءِ باوجود بھی اے واجہاں اے ذہنا ایر کتگ کہ روچے نہ روچے سید گنج شمئے دستا کیت، شما ہرچی کہ مارا ڈوبارگا بہ ڈوبارت۔ زندگیں درورے کہ سید گنج چاپ بیت و ہاتک۔ کئے کئیا یل کتاں، واجہ گواہی دنت وت۔ کجام کجام سراں کہ استیں ہمے سید گنج چاپ ءِ وہدا واجہانی کہ استیں کارواں ویل کت، بلے چندے کہ استیں گنوک است اتاں۔ آ باقاعدہ گنوک گوشگ بیتگاں۔ واجہ اے گواہی ءَ دنت کہ ہمے کمپان ءِ تہا نندوکیں مردم، ہمے کوٹی ءِ تہا نندوکیں مردم، ساریں مردم گوشگ نہ بیتگاں۔ اے گنوک اش گوشتگاں، بلے ہمے گنوکاں ہما کار کت۔ پمے ہاتری من گوشاں کہ اسحاق کامبوش اوں شالا گنوک بہ بات، بلے بلوچی ءِ گنوک بہ بی۔ پرچا کہ آ گنوکاں کہ مارا سید گنج دات، آ گنوکاں کہ سید ہاشمی اکیڈمی جوڑ کت، آ گنوکاں مرچی یک انچیں سرے آرت و اے دیوان ءَ نندارینت کہ من نوکاپ ءِ سنگتاں بھی گنوک لیکاں کہ کجا چہ من نزاناں علی عیسیٰ شوہازتگ۔ اے ہما واجکاراں کہ ایشانی شوہازگ المی ایں۔ و شما ستا کرزیت کہ علی عیسیٰ شوہازتگ و آرتگ، اے داد منی نزا گونڈکیں دادے پہ علی عیسیٰ ءَ۔ علی عیسیٰ مئے دلانی تہا ایں، مئے کستیں واجہ کستیں پاگ ایں، مئے سرے کستیں براہ انت۔ ما شمارا دراہیں سنگتاں ایون نوکاپ لبزانکی گل ءِ سنگتاں و ادا کہ نندوکیں مردماں، آیاں گوشگ لوٹاں کہ علی وڑیں مردماں بایدے پجا بیاریت، اشانی کہ استے ہر وڑا خدمت و کارانی بابت ءَ بزانیت، گڑا بزاں شما یک راہے شوہازیت۔ ما منتواراں سنگتانی کہ مارا دو گپ علی ءِ بابت ءَ جنگ ءِ موہ دات۔ ما علی ءَ را سرک سلام پیش بکناں، اگاں سرکی گوشاں گوشی بے انقلابی آں۔ تو بہرحال ما علی ءَ را کہ استیں سرک سلام پیش کناں کہ مئے واجہ و مئے میر، مئے معتبریں، شمئے منتواریں واجہ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔